إذن السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أمهات وتلاميذ السنة الخامسة ابتدائي الجيل الثاني في نموذج جديد. هذا النموذج سنقوم بحله مع بعض. فقط قبل أن نبدأ حاولوا الاشتراك في القناة، وأي استفسار اتركوه في التعليق. اشتركوا في القناة يا أمهات، كذلك التلاميذ، لكي تصلكم النماذج القادمة التي سأضعها ستصلكم بإذن الله تعالى. إذن سنبدأ على بركة الله. بسم الله. Le lion. Le lion هو الأسد. Le lion. Le lion est le roi des animaux. الأسد هو ملك الحيوانات. Il est fort. هو قوي. Sa peau جلده est marron. الجلد تاعو بني. Il a une grande tête. عنده رأس كبير. Une longue queue. عنده ديل طويل. Ses pattes يعني رجليه sont aussi grandes. رجليه أيضا ضخمة كبيرة. La crinière يا تلاميذ شعر محيط بالوجه. هذاك الشعر المحيط بالوجه اسمه la crinière. La crinière est de couleur marron. لونها بني foncé غامق. marron foncé بني غامق. Sa mâchoire يعني الفك تاعو فكه est énorme ضخم. Sa mâchoire est énorme. فك تاعو ضخم. Pour manger la viande من أجل أن يأكل اللحوم. Le lion الأسد est le plus dangereux des animaux. الأسد هو من أخطر الحيوانات. نعاود نقرا النص بتأني وعاودوا قراوه معايا يا تلاميذ هكذا باش تعلموا لا ليكتور. Le lion. Le lion est le roi des animaux. Il est fort. Sa peau est marron. Il a une grande tête et une longue queue. Ses pattes sont aussi grandes. La crinière est de couleur marron foncé. Sa mâchoire est énorme. Pour manger la viande, le lion est le plus dangereux des animaux. ننتقل الآن يا تلاميذ إلى الأسئلة. Compréhension de l'écrit. السؤال الأول. Où vit le lion? أين يعيش الأسد؟ أين يعيش الأسد؟ إذن سأختار الإجابة الصحيحة. إذن يعيش في لو ديزير، في لا فوري ولا في لا ميزون. يعيش في الصحراء ولا في الغابة ولا في المنزل. إذن لو ليون يعيش في لا فوري، يعيش في الغابة. لا فوري هي الغابة. Deuxième question. mange-t-il؟ ماذا يأكل؟ إذن هاي manger la viande. إذن manger. mange-t-il؟ mange la viande. إذن راحين نكتبو il mange la viande. إذن هو يأكل اللحوم. il mange la viande. الأسد يأكل اللحوم. Deuxième question. trouve dans le texte. أوجد من النص l'antonyme des mots. معناها أوجد من النص ضد الكلمة التالية. petite معناها صغيرة. ضد petite هي grande معناها كبيرة. إذا نجيو للإجابة تاعنا ونكتبو لو كونترير تاع petite هي grande معناها كبيرة. Quatrième question. souligne le sujet et encadre le verbe et entoure le COD. souligne معناها سطر. encadre معناها ضع في إطار، و entoure معناها دور. إذن le lion a une longue queue. راح نبداو أول حاجة بالسوجي. souligne le sujet. alors هنا le lion c'est un sujet. encadre le verbe. هنا عندي a. le verbe avoir. l'auxiliaire avoir. il ou elle a. a هي الverbe. ورايحة نحوط على COD le complément d'objet direct.
إذن le complément d'objet direct. Le lion c'est un sujet, a c'est un verbe, l'encoup c'est un COD, c'est un complément d'objet direct. Mais la cinquième question complète. عندي هنا est. Il est fort. وين قرينا ايه يا تلاميذ؟ إذن ايه يا تلاميذ قريناه في لا conjugaison تاع le verbe être. Il ou elle est. Il ou elle est. إذن مع النو يا تلاميذ واش نحط مع النو؟ جيد. إذن مع النو نحطو sommes. Nous sommes forts. Nous sommes forts. وهنا مدولي لو برونون بيرسونيل elle avec s. إذن مع ال elle avec s ماذا أضع؟ جيد. إذن elles sont fortes. Elles sont fortes. Il est fort. Nous sommes forts. Elles sont fortes. إذن على حسب الضمير اللي مدهولي رايحة نصرف لو فيرب اتر كيفاش تعرفناه بلي لو فيرب اتر باسكو كي نشوف انا هادي او اس تي اي راني قريناها مع الايل و ال لا كونجيغيزون تاع لو فيرب اتر. اذن لازم عليكم يا تلاميذ تحفظوا لا كونجيغيزون تاع لو فيرب اتر كتابة هكذا باش تقدروا تجاوبوا على هاد النوع من التمارين. نروحوا يا تلاميذ لسيزيام كيستيون. écrit en féminin. féminin هو مؤنث. écrit en féminin. un canari blanc. un canari blanc. canari أبيض. une souris. فأرة. une souris. إذن رايحة نبدل الكلمة اللي سطروا لي عليها هنايا رايحة نحولها للمؤنث. إذن رايحة نكتب هنايا شوفوا كلمة بلون كيف رايحة نحولها للمؤنث. تولي يا تلاميذ تولي بلونش. نكتبها كيما راهي الكلمة هذه بلون نزيد الأش والأو تولي بلونش. un canari blanc. une canari عفوا une souris blanche. ننتقلوا الآن يا تلاميذ لا برودكسيون إكريت. لا برودكسيون إكريت واش فيها؟ برودكسيون إكريت rédige un paragraphe de 3 à 4 phrases. écrit les verbes au présent. utilise la boîte à outils. هنا عندي لا بواط اوتيل عناصر مساعده. هاد لو طابلو فيه كلمات راح يساعدوني باش ندير التعبير الكتابي تاعي. هنا عندي لو نو رايحه ندير التعبير الكتابي تاعي على لا جيراف. لا جيراف هي الزرافه. هنا عندي لي فيرب اللي راح نستعملهم هما لو فيرب اتر لو فيرب افوار لو فيرب سو نوغير. هنا لي زادجيكتيف اللي راح نستعملهم هما غران نوار مارون. اذا تابعوا معي يا تلاميذ الوضعيه الادماجيه في الفيديو القادم اضعه في صندوق الوصف او في التعليق المثبت وادخلوا للتعليق المثبت او لصندوق الوصف ستجدون هذا التعبير حول الزرافه وطريقه جد سهله وطريقه جد مختصره لكي يعني تعبير وتصف به لا جيراف اللي هي الزرافه. إذا أعجبكم الفيديو يا تلاميذ وكذلك الأمهات حاولوا الاشتراك في القناة وفعلوا الجرس وأي استفسار اتركوه لي في التعليق وإلى فيديوهات أخرى إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.